زندمان ءَ و لبز ءَ ہردے کہ ما سیل کنیں، گڑا آئی ءَ را ما صرف یک نقطہ ءِ دروشم ءَ سیل نہ کنیں، بلکیں آئی ءَ را ما ہولیسٹک فارم ءِ توک ءَ چارگ ءِ نیت کنیں۔ چیا کہ ما انچو ونتگ و نودربری ءِ حساب ءَ ہیل کتگ و ہیل کنگا ایں، انگا نودربری جاری ایں۔ کہ گوشنت، ہما کہ جینوئن رائٹر بیت، مزنیں کدکاٹ ءِ است نبشتہ کارے بیت۔ آ مزنیں کدکاٹ ءِ نبشتہ کار ایوک وت مزنیں نبشتہ کارے نہ بیت، بلکیں آئی ءِ ہواری ءَ ہمے رنگیں جینوئن آئی ءِ کاری ءَ بیت، آئی ءِ وانوکے بیت۔ اگر وانوک ءِ سلسلہ آئی ءِ جینوئن سلسلہ ءِ خیال ءِ توکا ریفلیکٹ مہ کن، تو آ ہما تخلیقی عمل ءَ یا ہما لبز ءَ را انہینس کت نہ کن، توثیق کت نہ کن۔ انچوش کہ ما زیکیں روچ ءَ بیگاہ ءِ وہد ءَ ما درست سنگت انچو نشتگ اتیں، حال کنگا اتیں۔ ہمے رنگا شاید نسیم کہ گوشگا کہ ادا ایوکا یک تاریخ ءَ ما یک دگرا نہ اشکنیں، بلکیں ہمک بیگاہ ما الم یک دگرا ملیں، یک دگرا اشکنیں، یک دگرا چہ لرن کنیں، سکیں۔ تو ہاں بنگپ تیوگیں زندگیا گوں بنیاد کننتیں، تیوگیں زندگیا گوں سلسلہ دارنت۔ تو اے سفر ءِ توکا ما زی انچو تران کنگا اتیں، گپا اتیں، تو ما گوشتگا کہ لہتے مردم انچیں بنت کہ آ پارٹیسپیٹ کننت، آ شریک بنت، آ حصہ دار بنت، بلے لہتے مردم انچیں بنت کہ آ کنٹریبیوٹ کننت۔ ایک کنٹریبیوشن والا نقطہ استیں، زبان و ادب و علم ءِ سفر ءِ توکا اے باز سکراتی لفظے اور اے باز مشکلیں لفظے اور اے باز چیلنجنگ لفظے، اگر تو ایشی کمو سما کنگا بہ لگے، سینسٹائز کنگا بہ لگے۔ وگرنہ انچوش کہ ادب مئے کرا انچائیں حسابے ءَ سما کنگ بی، گڑا اے لفظ گوں ہمے حساب ءَ استیں شمار کنگ بی کہ انچو آدگہ لفظانی گوما سلوک بی۔ تو اے سلسلہ ءِ خیال کہ ما اے سفر ءَ گوں شما کنگا، تو ہمے رنگا خاص طور پر یک درچکے کہ تو کشئے، آ درچک ءِ ردوم ءِ تہا ہمینکس نان ایلیمنٹ ٹریز کہ استاں کہ آ وت درچک نہ آں، بلے درچک ءِ ردوم ءِ، درچک ءِ کشگ ءِ، آئی ءِ رودینگ ءِ تہا آیانی بلاہیں رولے بیت۔ اگر تو ہمے درچک ءِ رودینگ ءِ عمل ءَ را ہولیسٹک فارم ءِ توکا سیل بکنے و بچارے، تو ہمے رنگا زبان و ادب ءِ یکے لفظ ءِ استیں سفر ءَ را ہمے رنگا سیل بکنے کہ یک جینوئن نبشتہ کارے، گڑا یک جینوئن ریڈرے، گڑا ہمے رنگیں پبلشرے، صحیح ہے؟ و ہمے رنگیں آئی ءِ کمپوزرے کہ ہر یک لفظ یا ایرچاری کنت و استیں، چوش نہ کنتی کہ مئے سنگتی کتاب 120 پیجیں و 150 پیج ءَ ودتگ۔ تو اے رنگیں جیڑہ و اے رنگیں پریشانی ہما وہدا کئیت کہ چیزاناں استیں شکل و دروشم رسگ ءِ واسطہ ہما یک شکلے کہ کئیت، آئی ءَ را ریشنلائز بکن، آئی ءَ را انسٹیٹیوشنلائز بکن، آئی ءَ را اسٹینڈرائز بکن۔ اے عمل ءِ واسطہ لازمی ہے کہ مردم اے رنگا ہم سوچ بکن کہ چیزاناں انڈکٹیو استیں، لاجیکل فریم ورک ءِ توکا بچاری کہ آیانی دروشم چہ وڑا استیں، انہینس بیت کن، آیانی دروشم گیشیت۔ تو ما چونکہ بیشتر شعر و شاعری ءَ گوں مزہ زیروکیں مردم ایں، تو کمے باز کہ ما اے نیما استیں سیل کنگ ءَ لگ ایں، تو مئے ساہ گٹی، مارا استیں بیزاری ءِ سما کن۔ تو انی ساعتی ءَ پیش اوتک گوں من گپا کہ نثر کچیا دیما نہ شتگ، اکریں زمانگی ءَ پد ہم۔ تو من ہمے رنگ ءَ استیں درائینت، آئی ءَ را گوشت کہ ما نثر ءِ حوالہ تنے وہدے وتارا اے بنیاد ءَ کنونس نہ کتگ کہ کہ ما انچیں نثری ہم کتاب ہستاں کہ مارا شعر نبشتہ کنگ ءِ سکین دیں اور آیانی شکل گیشینگ ءِ واسطہ مارا آیاں چہ انسپریشن رسیت اگر ما ہما کتاباں رجوع بکنیں۔ چیا کہ ہا کتاب کہ سرجمیں زندگی ءِ معاملاتانا ریئلسٹک اپروچ چارگ ءِ واسطہ ترا بنیادی سلسلہ دات کنت۔ نی من کدی کدی شاعری ہستے کنگا بلگاں، اگر آئی توکا یک انچیں گہتگیں دمکے بہ بی، ما آئی را انچو رومانٹیسائز بکناں، تئی خیال ہا دمکا ہستیں فرینچ لوشن ہستیں لگتگ، سینٹ لگتگ کہ فرینچ فرانسا چی خوبصورت سینٹ کہتے۔ ما شے یار ما ہمے دمکا برو سیل بکنیں، شتی شہر توکا چو ایشی را پیش داشتا، واقعتاً چوشیں دمکے گوادر توکا ہستیں، منے سیل کنے۔ تو باز وہدا تئی گوما اے رنگی ہستیں مغالطہ بی۔ بلے وہدے کہ تو یہ سائنسی بنیادا، علمی بنیادا، نثر ہستیں، لوجیکل فریم ورک توکا، اور ہا بھی استقرائی شکل توکا سر جنگ و پاس جنگا یا کہ در جنگا بلگے، گڑا بازیں سوالانی شکل بدل بی، بازیں معاملاتانی شکل بدل بی، بازیں کارستانی نوعیت بدل بی۔ اور آ کارستانی قد کاٹ کہ برز بیتا، بالا بیتا، مریدی و پیری تا بیتگاں، عام وتارا ہستیں آ جاگہ سما کنگا نہ لگا کہ ہستیں من پیشہ بیتگاں۔ تو گوشگ ءِ مراد اش انت کہ ہر زمانگ ءِ نبشتہ کاری عمل ءِ توکا یک نوکیں قاری ہم کئیت، نوکیں وانوکے ہم کئیت کہ آ سوال کنت، انچوش مئے سنگتی ءَ گوستگیں روچ ءَ یک لفظے، یک ہمے یک نبشتانکے نبشتہ کتگ ءَ، خاص طور پر اے رنگیں گونڈیں ادارہ ءِ باروا کہ انگا سفر ءِ توکا انت۔ انگا اے رنگا است شیکر نہ انت کہ بازیں چیزے کتگی، انگا دل ءَ حبے است، واہشے است، واب گندی کہ ما اے وڑیں کارے بکنیں، انگا ما کپولیٹ آئیں۔ کپولیٹ آئیں، دل ءَ حبے است کہ ما چشیں کارے بکنیں کہ ما وتی حصہ گون بکنیں۔ آ حصہ چکچا گون ہے، ایشی ءَ را as a third person, as a third person evaluate کت کن کہ آئی ءِ جذباتی وابستگی نیست۔ جذباتی وابستگی بی، آئی گوں عقیدت ءِ رشتہ بی، گڑا اودا سوال سفر کن، سوال ءِ تعلقی ختم بی۔ تو ما اے سما کنیں کہ سوال ءِ تعلقی ختم مہ بی اور سوال ءِ گوما سلسلہ کہ دومی مردم است ہیں، آئی ءِ تہا بینیفٹ آف ڈاؤٹ کہ است ہیں، آئی ءَ را الم آئی واسطہ ایر بکن، آ گنجائش ءَ ایر بکن کہ آ وتی ذہن ءَ ہمے رنگ ءَ کار ببندی واسطہ۔ آ نیما استیں رجوع کنگا بلگی، واقعتاً ایشی ہمے رنگیں چیزے نبشتہ کتا یا نا، منی گوما استیں چو ہیر پھیر کنگا لفظانی شکلا۔ اگر ما ہمے لفظا را استیں انٹرپریٹ بکناں، ایشی ہم کلوز ریڈنگ بکناں، گڑا منا استیں آئی اندری استیں صورتحال دیما کئیت، واقعتاً ایشی استیں چیزے ودینتا۔ آ ودینگے شکل، اے ودینگے شکل۔ یا کہ اے کارست نبشتہ کتا، اے کارست نبشتہ کنگے توکا سوال زبانے بیتا کہ زبان ایشی زگر نہیں چیا، زبان استیں پیڈنٹک نہیں چیا۔ اگر سوال زبان بیتا، گڑا لوکیشن بنیادا یا لوکیل بنیادا ما کریکٹر کہ تو سازتا، گڑا لوکیل بھی ایک امپرنٹ کہتے ہیں، یک دست ہے، نقشی آئی سرا تاری بیتے۔ آئی بنیادا وتی استیں معافی ضمیر گشینتے کہ من چون استیں وتارا ساڑا بکناں۔ گڑا لوکیل ءَ کہ ڈسکس کنے، ہما کانٹیکسٹ ءَ کہ ڈسکس کنے، گڑا ہما زبان کہ لوکیل ءِ تہا وانگ و زانگ بی، گڑا ہما کردار ءِ تشخص سیل کنگ بی، زبان سیل کنگ نہ بی۔ آ کردار ءِ لوکیل ءِ بنیادا ہمائی مانا و بزانت گیشینگ بی۔ تو ای رنگا چیزاں نہ استیں، تو معروضی رنگا آبجیکٹیو ٹائپ استیں، چارگ و سمجھگا بلگے، گڑا تئی کرا صورتحال مختلف بی۔ ای نا، مرے زمانگا کاپی پیسٹ، کٹ پیسٹ ہستیں، سلسلہ ودانی و روگ ءَ۔ مردم کہ وتی جند ءَ ہستیں، ساڑا کنگ ءَ لگی یا وتی جند ءَ در جنگ ءَ لگی، ہما کردار کہ ہستیں کتابانی شکل ءَ گوں تو شریک آں، آیانی گوما کمو چھیڑکانی کنگ ءَ لگی۔ باز وہداں انچیں کتاب بنت یا انچیں ہستیں نبشتہی عمل بی کہ منی تئی چاگرد ءِ سفر ءَ گوں سک ادیر شتگیناں۔ من ءَ یک مثالے یات کیت، آ مثال اے رنگا ایں کہ افغانستان ءَ یک آشوبے اتکگ ءَ، ہود ءَ یک خاص قسمیں فلسفی استیں پریکٹس کنگ ءِ واسطہ استعمال کنگ بیتگ ءَ۔ ہما فلسفی کہ استیں جرمنی ءِ توکا آئی ءِ پیدائش انت۔ انچو یک زانوگرے احمد بشیر نامیں مردے استیں، بشرا انصاری ءِ کماش انت۔ آ گوشی، ای فلسفی ءِ وانگ ءِ واسطہ ضروری ترا پریمیٹیو مین ءَ چہ بگر تاکہ اے زمانگ ءَ بیا، ایشی ءِ نیچو استیں سرجم ءَ کیپسول کت کنے و سرپدی بیت کنے۔ چی کہ انچو اے سوسائٹی استیں، ٹیک ءِ توکا شکلارا استیں، گیشینگیں اور جیڑانا استیں، فامگیں۔ تو اے نظام فکر ءَ را تو یک انچیں سوسائٹی ءِ تہا امپلیمنٹ کنگے، آ سوسائٹی چٹ قبائلی، نیم قبائلی، پسماندہ و مذہبی اور مختلفیں ہستیں ٹیٹک و ٹاٹکانی توکا گوستیں۔ چون زیکی من چکی ءِ فوٹو دا دو گونڈو آں، یکی ادا ٹکی، ادا ٹکی، یک بندیکے گورا انت، دگہ یک چکی یکدم تاہیری اگاں واب ہچ پر نیست۔ سنگتی ءَ سمجھا نہ کہ مئے والا شتر ہیں۔ من گو مئے والا شتر نہ، مئے والا حراب ہیں۔ ایک سہارا ایشی ءَ گون ہے، ایک بوجھ ایشی ءَ را گون ہے کسانی ءَ چی۔ تو یہ بوجھ ایشی ذہن توکا، ایشی فکر توکا، ایشی کریکٹر توکا، ایک کجام رنگا ہستیں وتارا ریشنل بنیاد ءَ چاری تو فیل کن۔ تو ای رنگا ہما پیدائش کہ ہما سوسائٹی ءَ کہ بیتگ ءَ یک انقلابے ہستیں رشیا ءَ اتکگ ءَ، آئی ءِ کماش ءَ گوشتگ ءَ، گوشی اگر من ءَ رشیا ءِ انقلاب ءَ ہما قربان کنگ بہ کپی، جرمنی ءِ انقلاب ءِ خاطر ءَ من جرمنی ءِ انقلاب ءِ خاطر ءَ روس ءِ انقلاب ءَ قربان کناں۔ اے واسطہ روس ءِ سوسائٹی انگا آ کچا ہستیں نہ ودتا۔ آ انگا یکدم آرتھوڈاکس انت، آ یکدم ہستیں قبائلی، جاگیردارانہ ہستیں سلسلہ توکا ہیں، روایتی سلسلہ توکا ہیں، مذہبی معاملاتانی توکا ہیں، ہمیں وڑیں ہستیں پدمنتگی احساس ءِ تہا گوزگ انت۔ چونکہ آئی ءِ شکل دروشم انچش انت، آ پورا چشیں ہستیں پختہ ہیں۔ آئی ءَ را کمو ہستیں، چی ہستیں بکن، آ پورے ایسٹرن اور ویسٹرن یورپ ءَ انسرکل کا، ہمیں کریں آئی تو طاقتی ہستی۔ اور ہمیں فکر ءَ تو بزیر ہستے افغانستان سوسائٹی سرا اپلائی بکنے اور مروچی افغانستان سوسائٹی کجام دروشم ءَ، تو ہمیں رنگا بلوچستان سوسائٹی کجام دروشم ءَ بیتے کہ من تو اشی ءَ را سیل کت کنے۔ تو ای رنگیں مراگشانی بنیادی وجہ و مول و مراد ہمیش ہے کہ کمے باز ما سوال بکنیں وتارا کہ ما کجام جاگہ اوشتاتگیں۔ و وتارا اے سوال ہم بکنیں کہ اے کتاب ما وانگیں، آیا اے کتاب مئے اندری بیریئرز کہ ہستاں آیانا پروشگا ہیں نا؟ مئے اندری بیریئرز کہ پروشگا نہیں، گڑا مئے قوم ءِ تہا ہما کہ بیریئرز کہ ہستاں آیانا پروشگا ہیں نا؟ سوسائٹی ءِ تہا ہستاں بیریئرز آیانا پروشگا ہیں نا؟ تو گوستگیں روچا منی سنگتے ہستے، منظور قریشی منظور ہستے، آئی ءَ انی ٹرانسلیشن داتا، لہتے شادوانی مثال داتا کہ چون ہستے روایت یک دگرا ہستے گیگان کنگا لگن تو مردم آئی ءَ را انسپائر بیگا لگی۔ اور اے سوال ءَ کس کنگا نہ لگی کہ چیا منی گوما اے وڑ بیگا، یہ چیا من ایشی ءَ را ہستے زیرگ روگا۔ آ سوال ءِ جند ہی ختم بی، آ چی کنگا انچو ما ہوں کنانے۔ اے دروئی کو تچگا، شما بھی تچنگ رو، ایسے گوادر یا زمانگے آرے حال بیتا، اسی دیم گوشتا، برو ایسے گوا۔ ما بازیں من خیر اسی دیم پیدا کی مار اینگو۔ ازا یکی حالانکہ دیم برے کجا ہیں؟ ادے دا کہ یہ ایسے کوہ دپے مردم جام جاتا پروشتا وتارا تاکہ آ ادا بے گئے کی حالت چیز۔ تو میں حالت تے اشی اور ما ہے رنگا چیزاں سیل کنے و چاریں۔ اور مئے مردم خاص طور پر ادبی مردم، آ چنیدہ مردم با کجام بھی چاگردی ہے، کجام بھی سوسائٹی ہے، آ سوالان است ایر کنوک با، آ چاہے سوالانی جواب ترا مرسی انی۔ رندا دگہ نسلے کئیت آ سوال است پوہ کنتے، آئی را جواب نیما رجوع کنگا با۔ پدا ہما جواب توکا دگہ سوالے ودی بی۔ ای واسطہ کہ ای سفر ہما ڈیڈکٹیو اور انڈکٹیو است، کنٹراڈکشن یا کہ ایشانی است کنٹراسٹ توکا ای بیگ ہے۔ آ چیلنج کنتے، اگر تو ای سلسلہ ببرے و بودینے اور جوان رنگے اسٹینڈرڈائز بکنے، تو ایشی واسطہ مارا شمارا ای رنگی لائبریری کہ است، چاہے کجام بھی بازار میں تک RCTC library یا لوریا لائبریری یا سید اکیڈمی لائبریری است، ملے زمانہ اودا یک لائبریری است، قائد اعظم لائبریری است، ہر جاگہ شمارا ای سہولت بیتے۔ گوادر پورٹ ءِ توکا لائبریری ہستیں، GDA ہستیں، تا لائبریری ہستیں۔ ای لائبریریانی گوما وتارا انٹیکٹ بکنیں اور لائبریری کلچر ءَ گوں وتارا ہستیں سما کنگے تا شریک بکنیں۔ اور ای بنیاد ءَ شمارا لرن کنگی اور جوانیں ہستیں نبشتہی عملے توثیق کنگی۔ اور ای بنیاد ءَ ای انٹلیکچوئل اپروچ کہ درست بی، سوسائٹی ءَ را انٹلیکچوئل اپروچ ہی رسی۔ سوسائٹی انٹلیکچوئل بنیاد ءَ امپاور بی اور چیزاں ہمے رنگا چارگ و سمجھگا لگی۔ ای رنگا چارگ و سمجھگا نہ لگی کہ یکی ایشو ہے، آ ایشو ہے نہیں، بلکہ آ ایشو ہے بنائینتا تو۔ ہما کہ اصل ایشو ہے، آ ایر ہیں۔ نان ایشوز زرتا وتارا ہستے تکانسر کتا۔ آ کہ ایر ہیں، آ وہ ختم نہ بی کہ آ ہستے کی طرح۔ اور ما ای چیزانی پجارا بکنیں، ایشانی فرقا بکنیں، ایشانی تعینا بکنیں، گڑا ما سرپد بیں کہ مئے توکا انٹیلیجنسیا ہستیں شکل گیشگاں اور ما بہتریں رنگیا وتارا ہستیں درست کنگیں۔ تو ہمیں دوئیں لفظاں کو ماشاءاللہ۔